سلامت بات ئے جاوید جان، اللہ ترا وش سلامت کن۔ ہو سائیکل تو بہائے لوٹتگا، ما ہمشے نوں پدا سلامتی دبئی نیمگا روگا۔ سائیکل منی شریں سائیکل ہے کہ تو زور سائیکل ہچ گوشگ نہ لوٹی، سائیکل شے۔ او سائیکل تعریف ءِ محتاج نہیں کہ وہ ظاہر ہے۔ سائیکل ءَ دگہ ہرچ ہچ مانے، بس پشتی ٹائرے لوٹی گا مان کنے، چیا کہ تربت روگا آگا، نوں موسم گرم آگے، کمکے تی واسطہ سہولت بھی، اے دگہ چیزا شر ہیں۔ دیما ٹوبی یک لائٹے ہم دیما لوٹی، لائٹ کم و تابان ہیں، چو گندگا شر نہ لگی، ایشی مان کنے ہم تی وتی واسطہ شرتر بھی، تی وتی جند مال ہیں تو زورے۔ قیمت ءَ بالکل ترا ٹہانگو، ہما ریٹ کہ تو دات کنے، ما وت آتکگاں چمودا ما زرتا ادا و سائیکل منی ہما وڑیں تنگا ہما جاگہ ایریں، استعمال نہ بوتا، زانا ہمدا ایریں لوگ دپا۔ دگہ ہرابی ہچ نہ، کلچ تارے مان کنے، سیٹی پر کنے، تی وتی پائدے نرمیں، چیا کہ ای سائیکل وتی چو کم و شر نہ ہیں۔ و اے دگہ چیزاں ہچ گوشگ نہ لوٹی۔ انجن باری و ڈولا بچا، انجن جندی سائیکل پیٹ نے۔ تو گندگا اگہ ترا دوست نہ بی، بگا کہ دوست بی، ہمشی بزیرے۔ وہ تو ہر حساب قیمت ما ٹہانگو پریشان مبو۔ سائیکل قابل زورگ، سائیکل انچو مردم گندی، مردم زان سائیکل، سائیکل ہے۔ شاکے و ہما کمپنی آئل ماننتی تنگا ہچ بدل نہ کتگا، یقین کنے۔ ہما ٹائر ٹوبی بوتگا کمپنی، پشت ٹائر گونڈو یا پک کتا برتا بار چو بوتا، دیما پٹ ظاہر ہے، ہچ گوشگ ہم نہ لوٹی۔ سلامت بات ہے کہ ترا دوست بی سائیکل ہمشے، پدا منا وائس بکن، نمبر ترا گونے۔